السلام علیکم منی دوست و براتاں، من غریبیں مردمے آں، من دشت میریں ڈیم ءَ نشتگاں، منی نام برکت علی، منی پت ءِ نام سید۔ و من آغا خان ءَ وتی ٹیسٹ کنائینتگاں، دگہ مردم وتی سر ءِ ثواب ءَ کتگاں و چندہ کتگ و منی ٹیسٹ کتگاں۔ یعنی منی بیماری بڑتہ، ڈاکٹر گوشی کینسر ایں و منی گنجائش نیست ایں۔ شما براتاں مردم شما ئے، منی مدد و مساعدہ شما بکنے۔ منی دو براتاں نشئی آں، منی ماتیں تخت ءِ باہوٹیں و بیماریں، پتیں منا نیستیں، منی 14 نہ نونو چکاں، اشانا شپی شام استیں و شپی نیستیں، دگہ مردمانی کرا دست ٹالیں و چنڈے گراں تو وراں۔ منی دست شمئے نیمگا ٹالیں و منی مدد و مساعدہ بکنے گوں، من ریش بڑتگاں، درد بکناں، من ورگ وارت نکیں، آپ وارت نکیں۔ و برات و مردم شما ئے، مئے مدد و مساعدہ شما بکنے گوں کہ مئے گنجائشا چو نبی۔ و ہرچی کنے شما برات و عزیزیں مردم شما بکنے، مئے دست شمئے نیمگا ٹالیں۔